ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي اسلام آباد ۾ خبر ڏيندا هلون ته پاڪستان ۽ عالمي ماليت وفند I M F اختيارين جي وچ ۾ ڳالهين جو اهم دور اڄ شروع ٿي رهيو آهي ناڻي واري وزارت جا اهم عملدار وفد سان ڳالهيون ڪندا ذريعن موجب پاڪستاني وفد جي قيادت ناڻي واري صلاحڪار عبدالحفيظ شيخ ڪندو ۽ ڳالهين ۾ ناڻي واري وزارت جا ٽي ايڊيشنل سيڪريٽري ۽ هڪ سينيئر جوائنٽ سيڪريٽري شريڪ ٿيندا. ذريعن جو چوڻ آهي ته ڳالهين دوران معاشري ترقي پاليسي، حڪمت عملي ۽ I M F programme جو جائزو ورتو ويندو. ذريعن موجب ناڻي واري وزارت پاران سموري لاڳاپيل ادارن کي لکت ۾ ڳالهين ۾ شرڪت جي دعوت ڏني وئي آهي. ذريعن جو چوڻ آهي ته پيٽروليم ۽ ڊيزل جي secretary, F B R chairman, chairman S E C P ۽ secretary نجارڪاري به ڳالهين جو حصو هوندا. ذريعن موجب I M F سان ڳالهين دوران ايف بي آر جي ٽيڪس ايمنسٽي اسڪيم تي بريفنگ ڏيندو ۽ I F F وفد کي نجرڪاري پروگرام ۽ گئس، بجلي جي قيمتن تي به بريفنگ ڏني ويندي. وڌيڪ خبرن ۽ تفصيل لاء وزٽ ڪيو Awami news Facebook page, YouTube page ۽ Awami news website.